ما وتی بازیں استیں پروگرامانی توکا یک چیزے سرا زور داتا و بازیں مردم چہ مئے گپاں اختلاف ہم داری۔ ما گوشیں کہ نبشتہ کنگے باید ڈائلیکٹ یا راہبند یکے۔ انچو ما انگریزی ءَ گندیں کہ آئی ءِ گرامر یکیں، انچو عربی ءَ گندیں، انچو فارسی ءَ گندیں، دگہ ترقی یافتیں اردو ءَ ہم گندیں۔ ما اے کوشش نہ کنگ ءَ ایں کہ اگر شاہ مرید ءُ ہانی ہمے شعر مئے مکران ءِ گوشتگیں ڈائلیکٹ ءَ یا مئے ڈیرہ بگٹی، مری یا سبی، پنجاب ءِ باز علاقہ ءِ گوما باز کم پرک پیر داری۔ مطلب، مئے گورا پے کارمرد بی، فے، غین، چنیں چیز باز، ژے سک باز کارمرد کناں۔ تو کوشش اے بیگ لوٹی کہ ہما انچو کہ انگریزاں کتا، انچو کہ عرباں کتا، انچو کہ پرشینز ءُ اردو والاں کتا، منی دیما مستریں مثال ہمیش باں کہ اشاں کم باز سرپد باں کہ آیاں لکھگ ءِ وقتا بوانی ہم شرتر بی، بلے لکھگ ءِ وقت ءَ رائٹنگ اسکرپٹ ءِ بابت ءَ آ یک چیز ءَ متفق بیتگ اَنت کہ ایشی ءَ یکیں راہبند ءَ بیگ لوٹی۔ اسکاٹ لینڈ ءِ انگریزی بیت، آسٹریلیا ءِ انگریزی بیت، امریکہ ءِ انگریزی بیت، نیوزی لینڈ ءِ انگریزی بیت، وت برطانیہ ءِ توکا یونائیٹڈ کنگڈم ءِ تہا بازیں کاؤنٹیز ہستاں، انچو امریکہ ءِ توکا باز ریاستاں، 50 ءَ چہ برز۔ ڈائلیکٹ درستانی مختلف ایں، لیکن رائٹنگ اسٹائل یکین ایں۔ اور آئی ءَ کہ تو پبلک کنگ ءَ ئے، وتی میتگ ءَ تو ہمے ذاتی لہجہ گوشت کن ئے۔ اگر فرض کن انچو یک روچے ڈاکٹر حنیف شریف گپا ات کہ تربت ءِ تہا سنگانی سر ءِ مردم دگہ استیں ڈائلیکٹ ءَ استعمال کن یا دگہ فونیٹکے استعمال کن یا کارمرد کن، انچو آپسر ءِ مردم بہ دگہ استیں ہبر کنگ ءِ اندازے بی، کنگ ءِ اندرا بلوچی، لیکن آ کہ اسٹینڈرڈ تربت ءَ چاہے گوشگ بہ بیت، چاہے پسنی ءَ گوشگ بہ بیت، چاہے پنجگور ءَ گوشگ بہ بیت، چاہے جیونی ءَ، گنز ءَ، ڈیرہ بگٹی ءَ، کوہستان مری ءَ، ڈیرہ غازی خان ءَ، سندھ ءِ بلوچانی کرا یا ڈنا دگہ بلوچستان، آئی ءِ لکھگ ءِ انداز اور اکیڈمکلی استے آئی گوشگ ءِ انداز یک بیگ لوٹی۔ ادا من تچکا استیں میر ساگر ءَ بیاری کنگ ءَ آں۔ اگر ٹھیک ہے، سعید تبسم مزاری ءَ وتی ڈائلیکٹ ءَ وتی لہجہ ءَ لکھتا، لیکن تئی باید ات کہ آئی ءَ تو استے ہمے بلوچی کہ اسٹینڈرڈائز گوشگ بی کہ مکران بلوچی ایں، تو ہمائی تہا بنتیں۔ مئے گورا استیں، من وتی گپ ءَ دیما براں۔ مئے گورا اے کہ مکران ءِ استیں گوشتگیں ڈائلیکٹ ءِ بلوچی ایں، گیشتریں شاعر ادیب گمان انچو کہ ہمے علاقہ ءِ تہا است موجود و استاں۔ تو کوہنیں قدیم بلوچی ما کجا چی بندات بی، چاکر و گوہرام کہ سبی ءَ نشتگاں، کجا نشتگاں، اے وی مسئلہ نہ ایں۔ لیکن اے زبان کہ عام فہم ایں، ایشی ءَ ناکو فیض گوشی، ملا کمالان گوشی، ملا موسیٰ گوشی، اے درست ہمے مکران ءِ لہجہ ءِ توکا ایں۔ آ چاہے ایسٹ، ویسٹرن یا مغربی یا روبرکتی بلوچستان بہ بی یا مکران بہ بی، یا چاہے تئی استیں مکران بہ بی۔ کمو فارسی آنگو مکس ایں، بگندے مئے گڑے توکا ہم کمو اردو دگہ زبانی ملاوٹ بہ بی۔ بلے بیا کہ دو مردم اے گپ سرا متفق ایں، 100 فیصد، یکی سید ہاشمی اور دومی استیں کریم دشتی، کہ ہمے زبان کہ دشت ءَ، کیچ ءَ، کلانچ ءَ ہمے ڈائلیکٹ کہ گوشگ بی مکران ءِ اے سئیں ہنداں، بلوچی اسٹینڈرڈائز لینگویج یا بلوچی اسٹینڈرڈ لینگویج فارم ءَ را ہمے بوگ لوٹی۔ تئی گیشتریں بتل ہمے علاقہ ءَ موجود اَں، تئی گیشتریں شعری روایت ہمے علاقہ ءَ موجود اَں، تئی تعلیم یافتہ تریں مردم ہم ہمے مکران بیلٹ ءَ موجود اَں۔ اور ہمے بیلٹ ءِ مردماں در ملکاں باز وقت گوازینتا، انگا گوازینگا یاں۔ تو بہتر ہمیش بی کہ مئے ونتگیں مردم کم از کم اے چیز ءِ احتیاط ءَ بکناں، زبان ءَ پہ اسٹینڈرڈ نیمگ ءَ آرگ ءِ کوشش بکناں۔ وت من سعید تبسم مزاری ءَ گوشاں کہ آ ہم بہتر کم از کم یک نہ یکے ءَ را اے کار قربانی دئیگی ایں۔ اگر من چونکہ زانگ ءَ کراچی ءِ مردم ہستی لہجہ ءَ سرپد نہ بیت، بی ساگر صاحب، تئی لوگ ہم اونا ایشی ءَ را استے منی کرا آرام سا ایر برگ بی گوادر ءَ، اورماڑہ ءَ، ادا اودا۔ تو بہتر ہمیش بی کہ انچیں لہجہ یا ایشی کوشش و کنگ بی نا۔ یک فخر ءِ گپے نہ ایں۔ اگاں ہمے شعر ءَ تو استے مکران لہجہ بنت ایں، چل ٹھیک ہے، سعید تبسم مزاری ءَ وتی لہجہ لکھتا، ہچ گپے نہ ایں۔ آئی ءَ را ہم مئے نیما آیگا تک باز ٹائم لگی۔ اگاں بلوٹی فوراً اتکاں۔ لیکن ترا را استی ایشی ءَ را مکران لہجہ تا وانگی تاکہ تئی آدگہ مہلوک بسمجھی۔